دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، ما گندگاں کہ مئے چاگرد ءِ تہا جیڑہ، جنجال، ہر نیمگا تو روئے جنجال جیڑہ استاں، بلے یک چیزے استیں کہ آ اگاں ہما جاگہ کہ نیٹ استیں، ہما جاگہ کہ یوٹیوب یا سوشل میڈیا یا دگہ چیز پچ باں، ما گندیں کہ مئے لہتے مردماں، ورناہاں، کسانیناں، کماشاں، آ فلم جوڑ کنگاں، تامر جوڑ کنگاں، گشندہی کنگاں، آ وتی چاگرد ءَ یک چیزے دئیگاں، وتی میسج ءَ، وتی پیغام ءَ چاگرد ءَ سر کنگاں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانیں کہ آئی ءِ سفر بندات بی گوں گشندہی ءَ۔ آ وھدے کہ ما استاد عبدالستار بلوچ ءِ کلب ءَ رویں کائیں، ما بازیں گشندہاں گندیں کہ وہ در برگاں، واجہ مسلم حمل ایں، شاہجان داؤدی ایں، دگہ بازیں کسیں نوکیں گشندہاں اگاں سکگاں در برگاں۔ یک ورنائے ما زمانگ ءَ دیستگ ات کہ ہمودا استاد عبدالستار بلوچ ءِ کلب ءَ سکگا در برگا۔ پدا چیزے وھدا بعد آئی ءِ یک دو والیم ات، شنگ بوت، مردماں دوست ہم بوت۔ بلے پدا ما دیست کہ اے چہ اے ندارگاں بالکل وتا یک کرا ہاموشی ءَ کسے شت وتا گار کت۔ آ سوب چی اتاں؟ آ دلپروشی سوب چی اتاں؟ ما جست کنیں آئی ءَ۔ بلے پدا ما گندیں کہ فلمی دنیا ءَ، تامری دنیا ءَ پدا ہمے مردم ظاہریں، فلم جوڑ کنگا، آئی ءِ نام ظاہریں، ایز اے ڈائریکٹر، مردماں سوج دیگا ایں، فلم جوڑ کنگا ایں، نبشتہ کنگا ایں۔ اے منی واسطہ یک باز وشیں گپے کہ منی چاگرد ءِ مردمے آ زندگی و آ وتی چیزاں، وتی چاگرد ءِ جیڑہاں مردماں پیش دارگا ایں۔ جی ہو، من گپاں ہاں منیر عمر ءِ۔ منیر عمر بندات ءَ گشندہ ءِ، بلے مرچی باندا آ فلم جوڑ کن۔ ما رویں منیر عمر ءِ گوما گپ و تران کنیں۔ جی، منیر عمر جان، ما ترا وش اتک گوشیں وتی دیوان تا، ہسٹری میکر ءِ چینل تا کہ تو مارا وھد دات و گوں ما ہم دیوان ءَ ہم تران ءَ۔ ہاں، بات ہے سب سر۔ منیر جان، ما گندیں کہ کیچ ءِ تہا چو کہ عارف بلوچ، شاہجان داؤدی، ایشی چہ پیشتر استاد مراد بخش آپسری، تئی جند ءِ میتگ ءِ گشندہ ءِ۔ تو بندات ءَ کہ گشندہی کو 90 ءِ زمانگ ءَ، تو گیشتر کیا چہ متاثر بوتے و گشندہی ءِ پڑا اتکے، وتی سفر چون بندات بوت؟ کئی کرا دربرگا شتے؟ من متاثر بوتگا ماسٹر شوکت صالح ءَ چہ۔ آئی کجا آسمان والی ما چہ کیسٹ ءَ چہ؟ جی ہاں۔ مئے سرے آزمان دگرے گے۔ ہاں۔ سانا کلیں جہان دگرے گے، مئے سرے آسمان نوں میم دانش ءِ خیر۔ جی ہاں۔ من اے ٹیم ءَ 97 ءَ من 10 وانگ بوتگاں۔ 10 وانگ بوتگے؟ جی ہاں۔ تو چون نشتگے؟ آپسرا نشتگے؟ جی، آپسرا نشتگے۔ آپسرا گوشاں لکھنؤ۔ گڑا اے کیسٹ بلوچی شاعری ہے۔ جی ہاں، کیسٹ اتکے، ایشی کئی کیسٹ محفلی بھی اتکگاں، نصیر ءِ گونا ما زیادہ ہمشی ءِ گانا گوش داشتگاں، متاثر بوتگاں۔ ہاں۔ گڑا ما اتکاں خالد قومی کلب ءَ۔ یہ آپسرا ہیں کلب؟ جی ہاں، آپسرا بوتا۔ خالد قومی کرا ما اتکاں، شروع ءَ تو منا ترس ات کہ چون کلب ءَ انٹر باں، انٹر بہ باں ما۔ ہاں۔ کہ پرچہ کہ ما نوک جذبہ زرتا اتکگیں۔ صحیح۔ اور نوک جذبہ مردم توکا گھبراہٹ بھی زیادہ بیتے۔ زاناں تو چو وتی اسکول ءَ دگہ جاگہ چو گوشتا زاناں سنگتاں دیوانا؟ ما سنگتانی دیوانا وش گٹی ءَ۔ گوشتا، مثلاً ما پکنک ءَ شتگیں، ما کہ مئے کلاس پیلو بوتگاں، ما نشتگیں۔ ہاں۔ گڑا ما شمنا گانا پرماتا، ما کئی شعر جتگاں ہمیشانی ہمیں گشندانی؟ ما سر، ہر کسی شعر کہ منا یاد بوتگا، ما زرتگا جتگیں۔ جتگا۔ صحیح۔ خالد قومی کلب ءَ تو شتے سکگے واسطہ؟ ما خالد قومی کلب ءَ شتے کہ ما اگدا انٹر بوگا کہ ما کچھ کہ ما برویں اگدا بنندے و گانا بجنے، یعنی شوق ہوا ترا وت با۔ میوزک ہما چیزے کہ آ ترا وت کشش دا۔ صحیح۔ جبکہ آئی توکا وت شوق پیداک بہ بی۔ وت ءَ زندہ شوقی بہ بی۔ جی ہاں۔ میوزک زوری بوت نہ کن۔ میوزک ترا وتی نیمگا وت با، بلے جب کہ تئی توکا وت بہ بی۔ ما شانت بوئی سوب گلابا، بچکند کمے لیٹے نقابا۔ مرگے ودارے زندہ شزارا، واتر بکاں تو بیا۔ مرگے ودارے زندہ شزارا، واتر بکاں تو بیا۔ او عشق پدا تی ویلاں گاراں، واتر بکاں تو بیا۔ منی توکا میوزک شوق بوتا، ما خالد قومی کلب ءَ روگے کوشش کتا۔ بلے منا انٹر بوئے کلب ءِ توکا باز ترس ءَ تا ادا روگے۔ چہ کہ میوزک چوشیں چیزے نہ کہ تو آئی ءَ یکدم گلاش بکا۔ بلے تو اگر شتے ہما اولی رند شتے گڑا اے چونیں ما شتا، منا یات ہے ما شتا، ما نشتا، ما آستہ آستہ سر، ما انٹرویو گا یکدم نہ شتا، ما یک بر شتا، یک دکانے دپا نشتا۔ او واہ یار، چیزی جو وشی ندارگی۔ جی ہو۔ پدا ما شتا دگہ دکانے دپا نشتا، انچو کہ گوشن کہ سیسو ہے کہ شکار تو کنے، نو آستہ آستہ تو آپ بواں، آستہ آستہ آیاں بھی آیاں، نو آپ سر کہتے ما شکاری جا۔ صحیح۔ ما ہمیں حسابا روان بوتا۔ واہ۔ گڑا ما آخری تو کلبے دپا نشتا۔ گوشدارگ ءِ واسطہ۔ جی ہاں۔ انچو انچو تک کہ ما وتی ہما میوزک ءِ پڑے منزل ءَ سر بوتاں۔ گوشدارگ ءِ اندر تک شتے کلب ءِ توکا۔ کلب ءِ توکا نشتا۔ نشتا اے روچ شو کہ پرچہ کہ اے روچ ءَ ما وت نہ اوشت منا شوقی نا۔ ہاں۔ دومی روچ ءَ ما اتکی گڑا پدا ما ڈائریکٹ تہا پترتیں۔ گڑا منا یات ہے اے ٹیم بار ادا ما نشتگا استاد اللہ بخش۔ خالد قومی بھی ہمودا نشتا۔ بینجو ماسٹر ہم استے؟ بینجو ماسٹر نیست سر۔ بینجو ماسٹر نیا شوق دارگا اسلم۔ اسلم نامی استے آفسرے گی۔ آئی ءَ بینجو گون کم کم جنگا۔ جنگا۔ گڑا منا بھی خالد قومی منا جست کو کہ تو بیٹا مطلب گندگ ءَ تو دومی روچ ءَ پیداک ئے، تقریباً ترا اے چیز ءِ شوق است انت۔ من گو جی ہو، منا شوق دارگ ءَ ہمے چیز ءَ، چیز ءَ۔ تو گانے جنے؟ من گو آؤ۔ گڑا منا یات انت من نور علی گانے جا۔ واہ، استاد نور علی۔ جی، جت جتا باتا پدا۔ کندانا پیداک ئے، اسوار ممتاز۔ مروچی جاہ جتگ باتا پدا کندانا پیداگیں۔ وانا پازی باں بی برمشیں دلا سندانا پیداگیں۔ ممتاز شاعری۔ منی ابتدا گڑا ما ہمدا بو، پدا ما اتکاں گڑا ماسٹر شوکت صالح گانا جا۔ چونکہ ماسٹر شوکت صالح گانا سک باز وزنداری گانا۔ واقعی۔ بالکل، بالکل۔ زانا کل جہان دگرے گے، میں سرے آسمان دگرے گے۔ زانا کل جہان۔ اچھا، تو ادا کہ داخل بوتے گڑا ترا سنگت اچو دلبڈی دات؟ جی۔ پدا گڑا دیمترا دربرگ ءِ واسطہ تو کجا شت؟ اچھا سر، ما باز وھدا ہمے کلب ءَ، خالد قومی کلب ءَ نشتاں، یعنی زبانی گانا جا، ما کہ یاد کنگ، یاد کتا۔ گوشندگی، گوشندہ گوشتگاں۔ جی ہاں، ما ہمے حساب ءَ۔ گڑا منا اسلم ءَ ہمے کہ بینجو ءَ جا، ہاں۔ منا گوشی استاد کریم داد نامی استے ملانی بازار ءَ۔ ہاں، بالکل، کریم داد مزانہ شری سر۔ جی ہاں۔ مچی مارکیٹ ءَ وتی کلب است تے۔ جی ہاں۔ گڑا ما شتاں درگیت ملانی بازار ءَ شتاں۔ گڑا ما آئی ءِ کرا شتاں، آئی ءَ منی آواز چارے، من ترا شاگرد کن۔ گڑا ما آپسرا چہ پیدل شتاں ملانی بازار ءَ۔ واہ۔ سالیا تک ما پیدل شتاں۔ واہ، واہ، ہاں۔ واہ۔ گڑا چیزی دورا گڑا ما پدا اتک، ما چونی ءَ بندات خالد قومی کلب ءَ کتگا۔ گڑا ما خالد قومی کلب ءَ گانا جنگا تاں واجہ گنی آفسرے۔ واجہ گنی ءَ منا گوشت کہ تو اگر لوٹے من ترا کراچی ءَ راہ دیں۔ گڑا منا شوق ءَ من گو سر ما انچیں روچ لوٹاں۔ صحیح۔ گڑا واجہ گنی ءَ منا راہ دا کراچی ءَ استاد عمر ءِ کلب ءَ۔ گولی مارا۔ گولی مارا جی۔ ما استاد عمر ءِ کلب ءَ اتکاں۔ گڑا ما اتکاں، آئی ءَ منا، آ ٹیم با ٹیلیفون ءِ دور ءَ منا کتی لکھتی داتی۔ آئی ءَ فون کتگا، رفیق نامی نیا، جی۔ آئی ءَ نرم آدی جا، عمر ءِ کلب ءَ۔ جوڑی۔ جوڑی۔ گڑا ما ادا کاغذ ءَ را زرت۔ گڑا ما درتکا آ روٹ ءَ۔ آواران ءَ۔ آواران ءَ۔ آواران۔ ما درتکیں، ما اتکیں گولی مارا۔ گڑا منا اسلم نامی نی استا کہ منی سنگت ءَ گولی مارا۔ گڑا ما ایشا را گپت، ایشا منا برت، رفیق ءِ گونا ملدارے۔ واہ۔ ہوٹلی است، پمپے کشا ہوٹلی است، چائے۔ جی، جی۔ ما گڑا سنگت است۔ ہمودا، ہاں جی، ہاں۔ ما اشتا ہمودا نشتے، گڑا منا ہمے اسلم ءَ رفیق ءِ گونا گپ فرمت کہ اے مردیں، شاو من گونا واجہ گنیا فون کتا۔ گڑا آئی ءَ گوشت، شریں، من ترا ملا رہتا تو گڑا رفیق ءِ گوں گونا برو گوں۔ گڑا رفیق منا گوشت کہ من ترا براں استاد عمر ءِ کلب ءَ۔ تو استاد عمر کلب ماحول ءَ بچار۔ تو وش بہتی ہے کہ استاد عمر کرا استاد نوراللہ در برتا، استاد کسے نصیر ءَ، نور خان بزنجو ءَ در برتا، تو ہما کلب ءَ روگا ئے۔ جی ہو۔ جی ہو۔ گڑا ما شتا استاد عمر کلب ءَ، گڑا ما اودا شتیں، اودا استیں کیا، ہارون شیخ بھی۔ ہارون شیخ۔ بالکل۔ جی ہو۔ نشتگ، گڑا ما سلام دو گزرتیں۔ گڑا ہارون شیخ منا یاتیں گانے جنگا کہ دنیا کسی کے پیار میں ہم سے کم نہیں۔ من نشتگو منا اب میوزک پدا ما شوقی مرد، منی پورا جانے پٹ پادانا نا، جذبہ۔ واہ۔ جاری کرتا۔ ہاں، واہ۔ یہ پڑ اچھی پڑے کہ یہ ملنگی ضروری ہے ضرور، نا، ہاں، جب بالکل۔ تک یہ پڑے تو ملنگ نہ بے، ترا ملوک کے جو ہما کے زبان ہے تو دیم روی دے گا، ہما زبان ہے تئی چاہنے والا ترا چی متاثر ہوتی نہ کر۔ اے شریں گپے جاتا۔ بالکل، بالکل۔ تاکہ گنوک نہ بے تو کار کت نہ کرے۔ تو گنوک کی چیز ہما چیزا پیش دارا کہ ملوک متاثر بھی۔ واہ، واہ۔ اور میوزک تو، جو میوزک ہے جن تو جنی آدم ہے۔ اچو گوشن کہ تو ودی کہ مات پیدائش ءَ مات ترا لیلو لیلو کوا بگیجی۔ بلوچ چکر میوزک و چونئی ءَ، آئی پیدائش ءَ بگر چہ مرگ ءَ آئی گوں میوزک گون ہے۔ انچو کہ پیدا بھی سپت جناں، پدا کہ استیں سالونک بھی آئی واسطہ کہ استیں نازینک جناں، وھدے کہ یکے بیران بھی آئی واسطہ موتک جناں۔ موتک جناں۔ یہ میوزک تو جنی آدم بلوچ ءَ گون ہے، گون ہے بلوچ ءَ۔ ای استیں ہمیں صورت ءَ کہ انسان ءِ توکا کم انسان ءِ توکا میوزک پیدا بیت کن۔ اگر آ انسان ءِ توکا میوزک پیدا بیت، گڑا آ میوزک ءِ قدر ءَ زان، گڑا پڑا کامیاب بیت۔ صحیح۔ گڑا چدو دیم سفر؟ ہاں، چدو دیم سفر ادا ما اتک کہ میوزک ءِ بارہ کہ ما چو جذبہ بوت، ما گپارا کش۔ ہاں۔ گڑا ما اے ماحول چارت، گڑا ما نشتا ٹائم شو۔ وہد دیما شو تے۔ وہد دیما شو، پرچہ کہ اے کلب تقریباً کلا 8 بجہ پچ بوتگا یا 7 نیمہ، من یات نہ بی۔ گڑا دیما کہ شو وت ما پدا واتر بوتا۔ گڑا ادا تو کجا داشتا تئی سیاد یا کرا ہوٹل ءَ جاگہ سر کجا؟ وتی مردمی استا، فتح نامے نیا۔ ہاں۔ منی براتے سنگت ءَ مستریں براتے۔ جی۔ ما ہمائی شاباش، آئی ہم داشتگا۔ واہ، جی۔ واہ۔ پر ما واتر بوتا، ما اتکاں کمرہ، ما ڈنا وپتگاں، استال دراہاں۔ ما چو یہ سب وپتگاں، ما استالا چارگاں کہ اللہ تعالی منا پیدا کتا یک میوزک شکلیا کہ من پرچہ میوزک شوق دارگا کہ ما چو جنجالا۔ کہ میوزک ءِ پشت ءَ کپگ سک باز گران ایں۔ تو اے ٹائم ءَ روزگار کنگا نہ ئے، بالکل بے روزگار ئے۔ بے روزگار آں۔ واجہ غنی ءَ ترا دیم داتا، تو ادا سکگی ما دربرگی۔ شوق ءَ پدا اتکگوں نا، ہاں، منی واسطہ گران ایں ساعتاں۔ ہاں۔ یا چیزے کہ تو دربرگ ءِ کوشش کنے پہ شوق ءَ، اے انسان ءِ واسطہ سر سکی گران ایں ساعتاں۔ ما ہمے چیز ءَ ظاہر کنگ لوٹاں وتی چاروکاں، وتی گوشداروکاں کہ آ زمانگ ءَ مردماں میوزک کہ سکتا، 2000 ءِ زمانگ ءَ، 90 ءِ زمانگ ءَ، جی ہاں۔ آ چی جنجالی بوتگ۔ انوں آسانی تے کرے، یوٹیوب اے چیز اتکا۔ جی، دیما۔ جی۔ ما گڑا استالا چارگا، ما چارت منا استاد جو عمر کلب آ دا بلوچ کم ات۔ غلام مرتضی اے ٹائم ہمودا نیازی؟ من خیالا، منا یات بہ۔ گڑا ما سوچت، ما را استاد ستار کلبا۔ اے ماحول ادا بلوچ نیست انت، تو در قوم ما کم بلوچانی ذہنی طور پر پریشان تھے۔ تو پریشان تو کہ منا ماحول نہ رسے نا۔ یک چت ماحول ہما چیزی انسان جذبہ پیدا کر، بالکل، انسان تو بالکل۔ یک ماحول ایرکان تو گڑا آئیے دیمروی نہ کنے روے۔ جی ہاں۔ گڑا ما روچ کہ بو، ما شپ استالا کو حساب کنانا نا، سوچگا وتی یک رائے پٹگا۔ انچو کہ تو گوشے کہ ای دورا میوزک چو آسان ہے، ما چچو تکلیفی کاٹتا ایشی دربرگا۔ ما گڑا روچ کہ بوت، ما اتکا روڈے سرا، من انگت تک یات ہے کرا 5 روپیہ۔ بس۔ W35، ہما ویگن بس تا، ہاں۔ یہ نمبر من انگت تک یات ہے۔ ما سرا بوتے دا کلریا، ہمدا کہ مسجد ہستی، ما نام بیل کو، ہمدا اورماڑے۔ ہاں، جمعہ مسجد۔ ہاں، ہمدا ما ایرت کا، گڑا ما اتکا استاد ستار کلبا۔ ما پترتا استاد ستار شاگرد بلوچی ماحولے۔ ہاں۔ من اچو محسوس بو پورا من یک لوگاں۔ ہو، یک ہلکیاں سر۔ پسانی پلینگے تواریں۔ واہ۔ گوکانی چیئے، تو ما پورا من کلا پورا ما یک چاگرد شرے دنیا یہ پترتو۔ واہ۔ اچو منا ماحول مزار۔ یا کہ شیرے متگا ہم ذہنی خیالات صحیح، صحیح۔ پتر، ما پترتا کلبا۔ باز جوانیں گپے کہ تو کلب ءِ تہا داخل بوتے۔ شرمند چاروک گوشداروکاں، ما دیمتری سفر ءَ منیر ءِ پدا منیر عمر ءِ دیما رویں۔ چاریں کہ باریں کلب ءَ کہ منیر عمر ادا کلب ءِ تہا کہ چے در بارت، چاگرد ءَ چے گندی، تو پدا آ روت وتی کستیں اولی والیوم ءَ کاں، استاد آئی ءَ اجازت داں یا نہ داں، گوں ما ہمراہداری بکنے۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔